اري نڀاڳا بي آئون اچان ٿو بي بي. اري هيڏي بي بي نڀاڳا بي. اري ڪما تو ۾ بي نڀاڳا هيڏا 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 بي بيٺو آ. اڙي تون؟ ها آئون ڀڳو ڪيڏانهن ٿو وڃين تڪڙو تڪڙو؟ توکي ته ڏسي آئون تنهنجي پويان ڀڄان تون پهرين منهنجا پئسا کائي ويو آهين. ڳالهه ٻڌ اها ڳالهه ٿي پراڻي ان کي ڇڏ منهنجي ڳالهه ٻڌ اڄ رات جو آ ڪرڪيٽ جو ميچ هتي ڏسين ٿو پوري اسٽيڊيم ۾ ڪير ئي ڪونهي ڪو تون هتي ڇا ٿو ڪرين؟ تو ڇا چيو رات جو ڇا آهي؟ ڪرڪيٽ جو ميچ آ. پوء هي شام جو ڪبو آهي نه هينئر پيو ڪيان ته شام جو ڪبو آ ته شام به ته ڪونهي گرمي لڳي پئي آ شام آ. پوء شام جو ميچ ڏسنداسين نه چريا. اڇا اهو ٻڌ ته سهي اڄ ميچ آهي ڀلا ڪنهن جي ڪنهن جي؟ پاڪستان ۽ آسٽريليا جي. ڪير کٽندو ڀلا؟ الائي ڪير کٽندو جيڪو کٽي ڏسڻي ته آهي پاڻ کي ميچ پاڪستان جي آهي. اهو ته آهي آئون چوان ٿو پاڪستان ڪونه اها ٻڌ ڳالهه ڇا ٿو لڳي ڪير کٽندو پاڪستان کٽندي يا آسٽريليا کٽندي؟ ظاهر آهي پاڪستان کٽندي پويان پنج ميچ کٽي آئي آهي انشاء الله هي به کٽندي. نه نه مون کي ڪونه ٿو لڳي. کٽندي کٽندي. نه نه کٽندي. پاڪستان نه کٽندي. کٽندي ڪونه. اڙي تون ڳالهه ٻڌ. کٽندي بابا ڪونه کٽندي پاڪستان. تون عزت سان اڙي هٿ پاسي ڪر. ها ها اهو مان توکي عزت سان ئي ڪيان پيو. ڳالهه اها آهي. هي ڇا پيو ڪرين؟ اڙي توکي ساهيان پيو چريا هي ڏس نه هي ماڻهو. پاڪستان کٽندي کٽندي. پاڪستان يار نه کٽندي يار. پاڪستان سدائين زنده باد آهي پاڪستان کٽندي. پاڪستان زنده باد آهي آئون به پاڪستاني آهيان پر کٽندي ته ڪونه نه کٽندي. اڙي کٽندي کٽندي يار ڏس جيڪڏهن پاڪستان کٽندي ته تون مون کي ڪيڪ کارائيندي جيڪڏهن پاڪستان هارائيندي ته تون مون کان تون مان توکان ڪيڪ کائيندس. آئون ڇو ڪيڪ کارايان ٻنهي طرفان آئون ٻنهي طرفان تون ڪيڪ کارائيندي. اڙي کارائيندي تون اڙي مون کي ته اڙي اڙي. پاڻ ڇو ڪتي واري ويڙهه ڪيون؟ تون غلط ڳالهه ڇو ٿو ڪرين؟ ڏس ڳالهه بابا هي راند آ نه پاڪستان کٽي يا آسٽريليا کٽي جيڪو به کٽي پاڻ کي ڏسڻي آ پاڻ ڏسنداسين مزو وٺنداسين گيم جو ٺيڪ آ ها هروڀرو ڪتي واري ويڙهه ڪرڻ صحيح نه آهي نه ٺيڪ آ ها ٺيڪ آ پوء آئون وڃان. پوء هينئر مون کي واڪ ڪرڻ ڏي. ها. رات جو ميچ ڏسنداسين. ها گڏ ويهي پاڪستان کٽي گڏ ويهي تون مون کي ڪرائي کارائيندين. هاڻي ائين ڇو؟ مان توکي هينئر چيو راند آ نه. نه راند آ پوء تو هينئر ڪيڪ جو ذڪر ڪيو نه مون سان هاڻي آئون پوء ڪرائي جو ذڪر ٿو ڪيان. اهو ڊوڙڻ کان پهرين ڪيو نه. ها. هاڻي ڊوڙي پوء چئو سوري پوء چئو سوري. غلطي معافي. ها بس ٺيڪ آ. ٿي ويو. ها هاڻي ائين ڪجان تون وڃي واڪ ڪر. ها. هٿ تي ڇڏ يار ڀڄان ٿوري ٿو. مون کي واڪ ڪرڻ ها. ڏي. تون وڃي ڊسٽرب واڪ نه ڪر. ڪر هروڀرو. ها. هروڀرو تنگ نه ڪندو ڪر. ها. ۽ منهنجا پئسا ڪونه ڏسندو آهيان. ٺيڪ آ ٺيڪ آ تون وڃ وڃ وڃ. پئسا توکي نه ٻڌا را يار راڻا. ڇا چئي؟ ڪجهه ڪونهي يار مسڪري ڪئي مانء مذاق ڪئي مانء. هل وڃ وڃ. اڄ ڇا ٿيو؟ هي هو ٿورو مٽي لڳي پئي نه اتي ڊوڙائي نه انهي جي. وڃ وڃ.